بابا چاند ہی نہیں پئی تھر تے ہا دا سونا بھی ہے بیا اے دا وادل فقیر ائی اے استاد فوجی صاحب ڈرائیور اے دا تاج محمد مار تھر جو بادشاہ بیٹھا اے مصطفی علی بیٹھا اے وڈے رو باول پتافی اے قائم دین بیٹھا اے دی حیدر خان بیٹھا دا سنف کار اور پٹی ملو بیٹھو آدھا ہے آدھا ہے محمد صن بیٹھو آدھا ہے اے محمد صن اے دن نساز پتا فی جیکو بھی ہیں یوں آدھا یو ہیتے تاں چھاتا گھومو ہیتے تاں چھاتا گھومو دا دے نا نا گلت نا رہا میں نے کہا سن تو سن دے چھاتا چھا کرنا ہے چھا پیا گھومو آدھا ہیتا ہے ساں پا جو شانک پورو کرنا ہے سے رئیس علاوہ دا خان پتا فی بیٹھو آسان جا نو کرائیوں اے اساں کے وٹھی آیا اکھیو کون دی کھولن شکار اگیو منے تھو ان کے خبر کون دی پے کوہاڑی نہ تھو مارے سکے نہ کا کونج بارے تھو بدئی ٹھیک اے دا رئیس میر احمد خان پتا فی اے میں اتا کے تاج میں اٹھا ارتے ہن پلنگ ولا سا کھٹا وڈا رکھ سا ماشاءاللہ اے جیپ تاں جی ابا ہاں جیپ میں غریب دی ہے ہاں اے موٹر سائیکل بھی چکڑ لگے ہیں اے موٹر منشی نہ دے مرے ماشاءاللہ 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 کیا مزہ آندا ہے گھمنے چ مزہ کو نہ آندا نا شکار تھی سائیں مزہ آ دے ادھر بابا دا ودی تو انٹرویو دے شکار بہترین سائیں خان دا بنگلڑا ہے بہترین ہے ننڈا فینسی بنگلا ہے وی آئی پی مانی بانی پروگرام ایتھا سسٹم سیدھا فرسٹ کلاس ہلدا پیا ہاں ہاں سی مہربانی ساری بھرن دی ادھر تاج محمد جی سائیں بابا تو ننجے مہمان جھلیا ہاں سائیں اپو اے سائیں خان نے اسا نوکر نوکر ان کے مہمان بھی جا مہمان نواز ہو سا حاضر ہوتا سے ان کو بات سے خان سائیں آیا نے خدا مہربانی کیا اسا دے ملک تے آیا نے بجائی ٹھارائی ان خان جلا جی تھان سائیں تے تھر تے گھمن آیا نے ماشاءاللہ ہاں سائیں بڑی دی مہربانی امیر احمد خان دی فتح خان دی غلام دی خان من دی مہربانی ادے باوا دی وڈی مہربانی سینہ سینہ بنایا اسا دے درد سب دور تھی گیا ماشاءاللہ ہاں سائیں ٹھیک ٹھاک میں تو مہربانی دا انٹرویو دین جی ہاں سر مہربانی ہاں کیم دی پتا بھی تے حال گھمن دا صحیح ہے واہ ہاں صحیح ہے ماشاءاللہ بھلا گھمدا میں سٹھا گھمدے پیا ماشاءاللہ ماشاءاللہ ٹھیک مہربانی خان میروند خان پتا جی اسا کے گھرایو اڑی اسا کے وڑی عزت کئی تھا بابا جی یو یو ہاں پودا کے پیچھے ریکارڈ گنا ہے نیٹ دے موقع نن نیٹ تلا سگورا حال دا پودا حال وڑی وڑی خان جی مہربانی ا نیروند خان جی اسا کے وٹھی آیا ہے گھرایو تھو ہے 50 لاکھ احسان نی اسا تے جی اسا کے تھڑ تے گھمائے تھو ہر شے خرچو سجو 52 منی جو آ ویڈیو صاحب ہے ہاں واہ بابا اے بابا چھوکرا ہیں تھڑ تے اسا نے انٹرویو کیتا تے ماشاءاللہ انہاں بھلا ملک گھومے انہاں بھلا شکار کیتے ماشاءاللہ میر خان دی بچائی ہے تاج محمد خان جی بچائی میں تمام بہترین شکار کیا ہے تو نے ملک میں بالکل بہترین ہوئے ہاں اسا تا کی رپورٹ کھائی اللہ حافظ